پچھیا ہے، اے ݙسا کتھے کھڑی ہے علی دی دھی؟ بھلا ہووے، 9 گھنٹے علی دیاں دھیاں کھڑیاں رہیاں۔ میں وفا سݨاوݨی ہے سیݨ فضہ دی، کوئی تھوڑی وفا نہیں کیتی۔ وفا سݨاواں سیݨ دی۔ فضہ دی پہلی وفا اے جو فضہ ماں نال وی دربار ڳئی ہے، فضہ دھی نال وی دربار ڳئی ہے۔ فرق اے ہئی، جݙاں فضہ ماں نال ڳئی ہے، سر تے چادر ہئی۔ بھلا ہووے، جݙاں فضہ دھی نال دربار آئی ہے، سر تے چادر کوئے ناہی۔ بھلا ہووے بابا، بھلا ہووے۔ 9 گھنٹیاں دے بعد اس پچھیا ہے، کتھے علی دی دھی؟ شمر آہدے، او جیڑھی ضعیفہ کھڑی ہے نا چٹے والاں آلی، ایندی کنڈ پچھے کھڑیاں ہن علی دیاں دھیاں۔ آہدے، تے ضعیفہ کوݨ ہے؟ شمر آہدے، ہے کنیز، سݙیندے ماں ہن۔ آہدے، کنیز نوں ماں؟ آہدے، ہاں، میں ݙسنا، اس حسن نوں پالیا ہے، اس حسین نوں پالیا ہے، اس اکبر نوں پالیا ہے، اس اصغر نوں پالیا ہے، پوری کربلا تے شام اس علی دیاں نونہاں تے دھیاں نوں پال کے ݙتی ہے۔ شمر آہدے، جا میرے سامݨے مار کے ہٹا۔ شمر تازیانہ چا کے فضہ دے کول آیا ہے۔ کول آ کے آہدے، فضہ ہٹ جا ورنہ میں ظلم کرساں۔ فضہ سر چا کے ظالم دے پاسے ݙیکھ کے پئی آہدی ہے، حیا نہیں وی آندا؟ کربلا دے وچ نو بھرا علی دی دھی دے مار کے، علی دی دھی نوں قیدݨ کر کے، کوفہ تے شام دے بازار اچوں گزار کے، 9 گھنٹے ہو ڳئے ہن، علی دی دھی اے ظالم دے دربار اچ کھڑی ہے، نہ سڄا پیر چایا ہے، نہ کھٻا پیر چایا ہے۔ انصاف نال ݙسا، ہݨ کیڑھا ظلم رہ ڳئے؟ آہدے، ہٹ جا ورنہ میں ظلم کرساں۔ فضہ آہدی ہے، توں اپݨا ظلم ازما، میں اپݨی وفا ازماواں۔ زمانے نوں پتہ تاں لڳے، اس ضعیفہ دا مدینے آلیاں نال رشتہ کیڑھا ہے۔ فضہ دے ٻدھے ہتھاں تے شمر پہلا تازیانہ ماریا ہے، ݙوجھا ماریا ہے، تریجھا ماریا ہے، چوتھے تازیانے دا لڳݨا ہئی جو فضہ دی پوری زندگی دی نوکری دا اسے جملے تے مل پئے ڳیا، جݙاں علی دی زخمی دھی کنڈ توں متھا چا کے آکھیا، اماں۔ ہائے، ہائے، ہائے۔ بھلا ہووے بابا۔ اماں، اماں، میرا نانا راضی ہے، اماں، میرا بابا راضی ہے، اماں، میری زخمی پاسے آلی ماں راضی ہے۔ فضہ دا جݙاں کوئی جواب نہیں آیا، علی دی زخمی دھی لہجہ بلند کیتا، اماں، میں عالیہ راضی ہاں۔ سردار پور آلیو، جیویں عالیہ دا نام آیا ہے، فضہ رسے چوں گردن موڑی ہے، پچھاں ݙیکھ کے آہدی، علی دی دھی اچا نہ ٻول، اڳے لوگ شراب پئے پیندے نی، تیݙی ماں دا ناں زہرا اے، تیرا کوئی نہیں غازی۔ ہائیو علماں والا کوئی نہ موجود۔ میری سیݨ فرمایا، اماں فضہ، اتھے مر جاویں، میرا کوݨ ہے جیڑھا تیرا جنازہ چاوے؟ آہدی، اماں ݙیکھ تاں سہی، ظالم دا دربار ہے، 400 کرسی تے حبشی ٻیٹھا ہے۔ اماں، ہو سڳدا ہے تیرے وطن دا ہووے۔ بی بی آہدی ہے، ماں دا وس نہیں لڳدا۔ آہدی، اماں، او ݙیکھ، او جیڑھا تخت دے نال کرسی تے حبشی ٻیٹھا ہے، اماں تینوں ویہدا وی ہے، روندا وی ہے۔ اماں، ہو سڳدا ہے تیرے وطن دا ہووے، اماں، ہو سڳدا ہے تیرے ڄاݨݨ آلا ہووے۔ بڑے عرصے دے بعد فضہ چہرے توں وال ہٹائے، جیویں بھرا تے دید پئی ہے۔ بی بی آہدی ہے، سعید توں ایں؟ سعید دی پڳ کھل ڳئی ہے۔ آہدے، میں سعید ہاں، شالا توں فضہ نہ۔ ہݨ سعید انجے آیا ہے جیویں جھک توں پاݨی آندا ہے۔ کول آ کے آہدے، قیدݨ بی بی، میرا ناں کیویں ڄاݨدی ہیں؟ فضہ آہدی ہے، کتھوں دا وسدا ہیں؟ آہدے، ملک زنجبار۔ فضہ آہدی ہے، بادشاہ کوݨ ہے؟ آہدے، اشکبوت۔ فضہ آہدی ہے مر ڳیا ہے یا جیندا ہے؟ آہدا ہے او تے مر ڳیا ہے، اوندی ہک دھی ہئی جیندی جتی اساں تخت تے رکھی ہوئی ہے۔ فضہ آہدی ہے جتی کیوں رکھی ہے؟ او دھی آپ کتھے ڳئی ہے؟ حبشی آہدا ہے میں سݨیا ہے کوئی مدینے دے سید ہن، اوئے انہاں دے برتن دھوندی ہے، انہاں دے جھاڑو ݙیندی ہے۔ او کنیز نہیں آہدے، او ماں سݙیندن۔ فضہ آہدی ہے ہیں سعید، او سچیاں دی کنیز اسے دربار آوے، پہچاݨ لیسیں۔ آہدے بند کر زبان، کجا شرابی دا دربار، کجا ملکہ زنجبار۔ فضہ آہدی ہے کلھی تاں نہیں، دربار چ عالیہ ہائے او آئی کھڑی ہے، ہن نو برجاں یا نالے رل سیݨ ڳئی ہے۔